салом шунавандагони азиз, таҳаввулоти Тоҷикистон ва ҷаҳонро дар нашри навбатии барномаи иттилоъоти хабар рӯи мавҷи радиои Моҷир мешунавед. Имрӯз 6 марти 2020 сол. дар пасманзари изҳороти мақомоти Тоҷикистон дар бораи фаровонии маводҳои истеъмоли озуқавори дар ҷумҳурӣ нархҳо дар бозорҳо рӯ ба поён оварданд ва вазъият ба ҳолати пештара баргашт. вазорати рушди иқтисод ва савдои Тоҷикистон аз шаҳрвандони ҷумҳурӣ даъват ба амал оварда буд ки ба овозаҳои беасос дар бораи кам шудани истеҳсол ва воридоти молҳои зарурӣ бовар накунанд, ба эҳсосот дода нашаванд ва аз харидории бештари маҳсулоти хӯрокворӣ аз ҳадди лозима худдорӣ кунанд. маҳсулоти хӯрокворӣ аз ҷумла орд, равған, маҳсулоти гӯшти, шакар, тухм ва сабзавот ба миқдори кофӣ дар ҷумҳурӣ мавҷуд аст, гуфта шудааст дар изҳороти ин вазорат. Зуҳриддин Кенҷаев, сардори сарраёсати сиёсати савдо ва бозори истеъмолии вазорати рушди иқтисод ва савдо дар суҳбат бо Спутник Тоҷикистон гуфтааст ки мо асосан маҳсулоти озуқавориро аз ҷумла орд ва гандумро аз Қазоқистон ва Русия ворид мекунем. Агар хуруҷи беморӣ дар ин кишварҳо рух диҳад, ин ба воридот аз ҷумла маводи ғизоӣ таъсир намерасонад. طبق اطلاع وزارت رشد اقتصاد و سودا حصه چین در واردات محصولات غذایی به کشور 0 از 3% را تشکیل می‌دهد که این حصه ناچیز بوده. در همه صورت آن به وضع بازار استعمالی هیچ تأثیری نمی‌گذارد. یادآور می‌شویم که 3 مارس در شهرهای کلان تاجیکستان از سبب آوازه‌ها درباره پهن‌شوی کرونا ویروس و آوازه‌های بردروغ و بی اساس در خصوص گویا منع شدن واردات محصولات خوراکواری به جمهوری، نرخ‌ها بالا رفتند و مردم به مغازه و بازار برای خرید محصولات خوراکواری شتافتند. اما در روز دیگر 4 مارس مقامات نظارت را در بازار و مغازه‌ها شروع کردند و تا یک اندازه تنظیم به وجود آمد و وهم ساکنان به نرخ‌ها نیز پایان رفتند. می‌گذاریم به خبر دیگر. در کرمل مذاکرات ولادیمیر پوتین و پرزیدنت ترکیه رجب طیب اردوغان به پایان رسید. گفته می شود که مذاکرات دو جانبه پرزیدنت‌ها بیش از 6 ساعت دوام کرده است. موضوع اساسی ملاقات بدتر شدن وضع در منطقه ادلب سوریه بود. سران کشورهای روسیه و ترکیه با سند مشترک اوید به تنظیم وضع در ادلب سوریه به موافقت رسیدند. طبق بندهای سازشنامه قطع تمام عملیات حربی در خط موجود علاقه از نیمه شب 6 مارس به نظر گرفته شده است. پرزیدنت روسیه ولادیمیر پوتین اظهار اطمینان کرده است که توافقات حاصل شده اساسی حل وضع به عمل آمده در ادلب خواهد شد. پس از گفت و شنیدها رهبر روسیه قید کرده است که مسکو نه همیشه نقطه نظر انقره را درباره رویدادهای سوریه حمایت میکند، اما در لحظه‌های تنگ جانب‌ها همیشه توانستند که عقیده‌های مشترک پیدا کنند. هر دو رهبر به موافقه رسیدند که مبارزه با تروریسم نباید به ضعیف شدن مناسبات دو کشور سبب گردد. طبق اطلاع وزارت دفاع روسیه چند روز پیش در یک عملیات نظامی همراه با جنگجویان نظامیان ترکیه که نباید در آن منطقه می بودند هدف آتش قرار گرفتند که در نتیجه 36 سرباز ترکیه کشته و بیش از 30 نفر دیگر مجروح شدند. در پاسخ انقره یک عملیات نوی نظامی در شمال و غرب سوریه سپر بهاری را اعلام کرد. با گفته وزیر کارهای خارجه روسیه سرگئی لاوروف، ترکیه نتوانست چند عهده‌داری کلیدی را برای حل مشکلات در اطراف ادلب اجرا نماید. شهردار مسکو سرگئی سابیانین در پایتخت روسیه بنابر تهدید پنجشنبه کرونا ویروس حالت هشداری اعلان داده است که این وضع همه کارخانه و مؤسسه‌های شهری را موظف می‌کند که فعالیت خود را در دایره چاره‌های پیشگیری کننده بیماری‌های سرایتی به راه مانند. فرمان دخلدار روز پنجشنبه 5 مارس در وبسایت رسمی حکومت روسیه حکومت مسکو انتشار شده است. در رابطه با خطر پنجشنبه سرایت نو کرونا ویروس در قلمرو شهر مسکو حالت هوشیاری آماده باشی جاری کرده شود، گفته می شود در این سند. طبق این فرمان شهروندانی که از کشورهای تشریف آوردند که پنجشنبه کرونا ویروس در آن جای خود ثبت شده است باید درباره بازگشت خود به مقامات خبر دهند و 14 روز تحت کرانتین قرار گیرند. موافق فرمان مذکور همه بیمارخانه‌ها، مرکزهای طبی، خواجگی‌های منزلی و کمونالی، مؤسسه‌های نگهداری راه‌ها، مؤسسه‌های نقلیاتی مسافرکش شهری و دیگر مرکزهای خدمت‌رسانی معیشی و استراحتی شهری مسکو باید در دوام 15 روز آمادگی همه‌جانبه از پیشگیری کرونا ویروس را بینند. اما چگونه آمادگی و چطور پیشگیری کننده راه‌های پنجشنبه کرونا ویروس را شرح ندادند.
با گفته رئیس شهر مسکو سرگئی سابیانین وضع فعلی با کرونا ویروس در شهر نسبتاً آرام است. پنجشنبه عمومی سیرویت را میتوان با تلاش‌های مشترک مقامات روسپاتربنادزور و حکومت مسکو پیشگیری کرد. اینچنین مقامات مسکو طلبات را برای معاینه پیشگیری از مانیتورینگ شهروندانی که از کشورهای دارای وضعیت نامساعد برای سیرویت کرونا ویروس میآیند تقویت می‌دهد. با گفته سرگئی سابیانین در مسکو محدود کردن فعالیت بخش‌های مهم سودا و خدمت‌رسانی و اینچنین دیگر سازمان‌ها غیر امکان است. در آنها میلیون آدمان کار میکنند. این به اقتصادیات و هم به نیکو احوالی شهروندان تاثیر منفی خواهد گذاشت. از این رو فعالیت مرکزهای سودا و تجاری را در مسکو باز نمی‌دارند ولی نظارت را در سمت پیشگیری کرونا ویروس تقویت می‌دهند. ادامه خبرها رو مستقیما شنیده استودید. با سبب سر زدن کرونا ویروس در کره جنوبی، ایران، ایتالیا و افغانستان اینچنین وضعیت فوق‌العاده در چین، وزارت کارهای خارجه جمهوری تاجیکستان توصیه می‌دهد که شهروندان از سفر به این کشورها موقتا خودداری نمایند. طبق اظهارات وزارت کارهای خارجه در حالت سفر به کشورهایی که کرونا ویروس در آن جایها پهن گردیده است، با نظر داشته طلبات سانیتاری و توصیه‌های مقامات داخلدار رفتار نموده از شرکت نمودن در جایهای سیرودم خودداری ورزند. در حالت ضروری شهروندان تاجیکستان می‌توانند به نمایندگی‌های دیپلماتی و کنسولگری مراجعت کنند. نمایندگی‌های دیپلماتی تاجیکستان در خارج منتظم پنجشنبه ویروس را نظارت کرده به شهروندان یاری ضروری می‌رسانند. همزمان باید در خاطر داشت که شهروندان تاجیکستان و از کشورهای خارجی که از تاجیکستان به تاجیکستان برمیگردند در اساس طلبات سانیتاری اپیدمیولوژی همه آنها از تشخیص سری وقتی میگذرند و در حالتهای ضروری تحت کرانتین 14 روزه قرار میگیرند. قابل ذکر است که تا به حالت امروز 6 مارس در 76 کشور جهان بیش از 12668 نفر به گرفتاری از کرونا ویروس بر روی خط گرفته شده. از این شماره 214 نفرشان فوتیدند. یک شهروند تاجیکستان که طریق خط ترانزیتی پرواز سئول آلماتا در پایتخت قزاقستان فرود آمد، طبیبان او را تحت کرانتین قرار دادند. گزارش می‌دهد سپوتنیک قزاقستان. در میان مسافرانی از طیاره فرود آمده شهروندان ازبکستان، روسیه، اوکراین و کره جنوبی نیز هستند. شماره عمومی مسافران 100 نفر گفته می شود که همه آنها را در مؤسسه‌های مخصوص طبی جهت سپری نمودن دوره کرانتین جایگیر نمودند. همچنین مقامات قزاقستان از وضع خوب صحتی همه آنها خبر می‌دهند. یادآور می‌شویم که اوج کرونا ویروس در شهر ووهان چین ماه دکمبر سال 2019 رخ داد و سپس ویروس زود به کشورهای دیگر پهن شد. در این زمان چین، کره جنوبی و ایران کشورهایی میباشند که به طفیل کرونا ویروس شرایط نامساعد دارند. شهروندانی که از این کشورها میآیند 14 روز در کرانتین جایگیر کرده میشوند. ادامه خبرها. شرکت هواپیمایی ژاپن ایرلاینز 684 پرواز داخلی را از سبب پهن شدن کرونا ویروس کاهش می‌دهد. خبر داده است روزنامه کودایا. قبلا شرکت هواپیمایی مذکور از کاهش 350 پرواز خود بنا به سبب کم شدن طلبات به سفر هوایی خبر داده بود. در ژاپن شماره بیماران گرفتاری نوع کرونا ویروس به 1056 نفر رسیده است. تا به حال از این شماره 346 حالت سیرویابی کرونا ویروس پورا تصدیق خود را یافته است که وضع 60 نفر آنها وزنی ارزیابی می‌گردد. شماره زیاد گرفتاران کرونا ویروس از همه زیاد در جزیره شمالی ژاپن مضافات هوکایدو به قید گرفته شده است. گفته می شود که در روز چهارشنبه 4 مارس تنها در این مضافات 79 حالت سیرویابی ثبت گردیده است. حالا باشد در ژاپن بنا به سر زدن کرونا ویروس وضعیت فوق‌العاده اعلام گردیده است که این به قطع همه گونه چاره‌بینی‌های عمومی، سیاسی، فرهنگی و ورزشی سطح داخلی و بین‌المللی سبب گردیده است. موضوع دیگر:
додгоҳе дар шаҳри мичурински русия як шаҳрванди ҷумҳурияи тоҷикистонро ки ҳамчун роҳбалади қатора фаъолият мекард барои кӯшиши ришваситонии тиҷорӣ ба ҷавобгарии ҷиноӣ кашид. тавре дар ҷараёни мурофиаи додгоҳӣ маълум гардидааст, роҳбалади қатора аз истгоҳи душанбе бағоҷеро аз марди барои ӯ ношинос ҷиҳати расонидан то ба ҳудуди марзию маъмурии русия қабул мекунад. роҳбалади қатора боғоҷро берасмият дар орияи гумрукӣ вориди русия мегардонад ки ин ғайриқонунӣ ворид гардидани молу коло ба ҳудуди марзию маъмурии русия ба ҳисоб меравад. ҳангоми расидани қатораи мусофирбар дар истгоҳи мичуринск воронеж далели интиқоли ғайриқонунии боғоҷ аз ҷониби мақомот ошкор мегардад. гуфта мешавад ки роҳбалади тоҷик ҷиҳати пӯшонидани кирдори ғайриқонунии худ ба раҳбари истгоҳи қатора 11 000 рубли русӣ маблағ ҳамчун пора пешниҳод мекунад ки ин ҳолат аз ҷониби мақомоти пулиси дар соҳаи нақлиёт буда ҳамчун далели додани пора сабт мегардад. ба роҳбалади тоҷик ки дар айбдории порадиҳӣ ба шахси салоҳиятдор гумон бармешуд, додгоҳ ба ӯ ҷазо дар намуди корҳои ислоҳиро тасдиқ кардааст. шунавандагони азиз, дар охири нашри хабари як эълон низ дорем. шоми имрӯз ҷумъа 6 март соати 18 ба вақти Москав дар студияи марказии радиои Моҷир пахши мустақими барномаи ҳуқуқи шумо бо иштироки ҳуқуқшиносони соҳаи моҷира доир мегардад. шумо метавонед саволҳои худро вобаста ба ҳолати гирифтани манзили иқоматӣ буду бош дар қаламрави Федератсияи Русия ба расмият дар ории ҳуҷҷатҳо тибқи талаботи қонунгузории меҳнат ба кор даромадан ва аз кор хориҷ гаштан, гирифтани музди меҳнат аз корфармо ва ё кордиҳанда, ҳимояи худ дар мақомоти судӣ, муносибат бо пулис ҳангоми вохӯрдан ва ё муроҷиат ва гузаштани хати сарҳади давлатӣ ба радиои Моҷир тариқи SMS паёмак дар шабакаҳои иҷтимоии Facebook, Instagram, Имо, ВКонтакте ва ё дар WhatsApp бо шумораи 865 151 0410 867 111 5646 соли худро бифиристед ва ё дар ҷароини барнома ки бо пахши мустақим доир мегардад занг зада ба солҳои худ ҷавобҳои мушаххас гиред. фаромӯш насозед, пахши мустақими барномаи ҳуқуқи шумо шоми имрӯз ҷумъа 6 март соати 18 ба вақти Москав оғоз мегардад. хабарҳои ин соатаи Тоҷикистон ва ҷаҳонро рӯи мавҷи радиои Моҷир шунидед.